ساعات شعات أخيل زيناوي فنونان في المالنا صغركم تعذبتنا كمية تمسين لهم سنبت عسرت مقابي استدالو هاقراون زيناتات حيزالكم قريبا لهم فلما قلنا مسراق خلال ورح رمضان زملكت كابيت صحفة إفتان إسلاما قديات زبز حانا حابريتا لهم حابريتا بزعبا مسراق خلال ورحي رمضان مسراق خلال ورحي رمضان لهم مشتس لسترقاقت اتصبح صوني عصرتو حدا مقابيت فلا ميتعلتو ورحي رمضان شحن 445 هجريا مخانا نحبرهم بيت صحفة إفتاء إسلاما قدياتن زي خبركم تعزبتين نمكتالكم بخبر زعدون مساوم تصنح ميكال حرقو فلما قم بقنة تاتو فيلم شومون تمقابي تاقراو مع التدكان سو بدرجة زوبا سيمناو كيحي بحري بخبز بلا معرف تزكرا هوسبيتال تسني زمناوي مسارحتات فيزيوثيرابي بمعطاو ستمالا أغلغلوتي مالو ابنو زوبا فورو سبورتاوي تمرتاون بالاون كنا منسيا تزازيمو اب زيناتات وزاي اسرائيل وشمت غزة تكايدون زلا دبداب زقاوم سلاماو سلفتات اب اوروبا تخايدو إيران بوشتاوي عقما زمعبلتن توسخت زمنايون سبالبو نفرتينا مسارع مكلخالات زنبيرا اب سفيح كفالات حبرات إمارات عرب حرقا علغلغن ببوبلاو معبلن زرزر زينا شومون تمقابي تهاقراو مع التدك أنسيو معرنة صنع متكلنا بزبل تيما بدرجة زوبا سيمناو كيحي بحرب تشعة تمقابي تاب كتما بازع تذكرا أبطا محداري زوبا ويزورو أسمرتا برهان كالو سلطان سرخو لسنة سرعات حلافي جنفر هاماده ويزورو جمعة محمود راكي أبزا سمعتو قال محبر ترادك أنسيو إرترا كل مدرخات قالسي مالت أب ممتان معك أبنات سنت كمون أمربات لمعات قلح مخانو بمتكاس بغوع فلتتن مويان اعتيل كام من نبابرو دك انسيون ممحياج كات صعر بزل على كم زغصل ابريهام اما حدار كتما باصعتو هايله اسفها بيجيدو بدرجه هاجر مبل 45 غيزي زبعر زلو صنبلا بغعزو سورا ايرتران هنصت هاجرنا بقداس معرفي بعل كم زلو بمتقاس مولو اغوزون مرغاص نوح تساتفو حورتسب حفشا ندك انسيو دما بفلاي هاجداس كم زخونه غليصوم أبتي ببهلاو مسنادو زدمغ مدب بمغنى شومون تمقابي تابز تودبه وددر حافشا فلتت زي تعاوتا شلمات تعديلون زي كمزيلن كله صحافي هكدف زوبا سيمناو كيحي بحري أتورزن أدوناي بمغنى تاقراو معلت دك أنسيو محيال ودابتا دك أنسيو أب كل مريات بزبل عرستي بشدش مقابي تاباتع سيمينارا كايدون أتورزن هلو بوليتيكاوي قطباون دحنتاون كونتات هاجرنا بمنصر زوانان عالمن دحر مقلاص بدوهاتن عدلاتن دك أنسيو إيرتران نابتي زلعال الدرجة معبالن مبصح زتسجرت صنكور اوانن زملكت زرزراوي مبرهي أغربون ناب كال زيناب سنشجرم بتمساسالي بسفلالي هاجرات زنوبرو إيرتراوان معرنة صنع متكلنا بزبل تيما هاجراو معلت دك أنسيو بلوع المعرك تنبيلهم ككابوتو زوصحن حبرتا ملكع صبصابته وهايدلو تسفالت مبراتو كغربوي بشوعت مقابيت اب كتماريادن كبابي ان سعود عرب اب استخايدت صنبل حلافيت جنفر حمارئه ويزورو إلسا خيدانك المحبر ابو منبر محبركم اتو عبد الرحمن امام نتران ابركتون ايرتراويت غولنستيتي اب استفلالي مدرخات قالسن كال هاجراو مدباتن زنصبارق مدره اقريبام فتصاميت قديات امباسي إرترا ويزورو وين غرز غير بوغنا إرتراويان دق انستيو تغونات يفنو زلو عاوتات كبر واغا استخفلو مخانو بمتقاس ابز زلنا يا مدرخ نت اب نوح عمتات قالس استخسكوس بلوص متكلاتن كبرتاتن مخلعن ناب حدست وردوتات مسغغارن بعتب كسرحلو كم زغبا غليصام أبتقات أمي بدك أنستيو زفرية سئلاون نواتاون مرئيت كمون بمن اسياتن هساناتن تمهارو أحقراو بيت مرتي إرتراس تدالوه بهلاون سنة أباباون تحستوتات قريبوهم بيتو ساخي تاريخ إرتراويان دك أنستيو كابرتاو كالسيك سابزلنا ياقزي بفيلم نمغراتن بملكع مسحف نمسن دان نزوات بروجكت نمعوات جنزباوي أبركتو نزغبرا نايمسغانا ورغة تعديلوهم
ኣብ ደማም ምብራቕ ስዑድ ዝነብሩ ዜጋታት እውን ተመሳሳሊ ድሙቕ ጽምብል ከም ዝወደቡ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጦም ኣብ ጅዳን ከባቢኣን ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ መደብ ድማ ሓላፊ ጨንፈር ማሕበር ወይዘሮ ኑራ ሓጂቕ ዓሊ ቃል ማሕበር ክትቐርብ እንከላ 53 ኣባላት ጨንፈር ንዝገበረኦ ኣበርክቶ ኣፍልጦ ዝህብ ወረቐት ተዓዲለን 4 ብሉጻት ተምሃሮ ድማ ተሸሊመን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣባላት ኤምባሲ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ንሸሞንተ መጋቢት ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ብልዑል ማዕረግ ኣብዒሎማ ኣብቲ ኣብ ቀጽሪ ኤምባሲ ዝተኻየደ ስነ ስርዓት ወይዘሮ ኣዜብ ኣማን ኣብ ዘቕረበቶ ቃል ማሕበር ንምሉእ ኣግእዞ ናይ ኩሉ ምትሕብባር ክዓዝዝ ኣዘኻኺራ እቲ መደብ ብስነ ጥበባዊ መሰናድኦ ዝተሰነየ እዩ ነይሩ ጨንፈር ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ግብፂ እውን ኣብ ካይሮ ኣብ ዝገበሮ ጽምብል ሓላፊት ናይቲ ጨንፈር ቃል ማሕበር ክትቐርብ ከላ ኣምባሳደር ኤርትራ ኣብ ሪፓብሊክ ግብፂ ኣቶ ፋሲል ገብረስላሴ ድማ ንተራን ኣበርክቶን ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ዝገልጽ መደረ ኣስሚዑ ኣብ ሆስፒታል ተሰነይ ብኽፍል ኣገልግሎት ክብፅንሕ ኣሃዱ ፊዚዮቴራፒ ተሪፎ ፀንሕ መሳርሒታት ስለዝተማልኣሉ ህዝቢ ኣብ ቀረቡ ብቑዕ ኣገልግሎት ክረክብ ከም ዝኽኣለ ተሓቢሩ ኣቐዲሙ ኣብ ዕፅምትን ኣካላዊ ምንቅስቓስን ጥራይ ተደሪቱ ዝፀንሐ ኣገልግሎት ኣብዚ እዋን ዝንፀገማት ዓንዲ ሕቑን ጭዋዳታትን ብኤሌክትሪክ ዝፀልዋ ዘመናውያን መሳርሒታት ስለ ዘተኣታተዋ ከም ዝሰፍሐ ህዝቢ ድማ ካብ ሃልክን ግዜን ገንዘብን ከም ዝደሓነ ሓላፊ ኣሃዱ ኣቶ ተኽሎም ዮሃንስ ገሊፆም ሓላፊ ሆስፒታል ተሰነይ ዶክተር ግደው ገብረ ወልዲ ብወገኑ ሚኒስትሪ ጥዕና ዝተማልአ ኣገልግሎት ንምርጋፅ ብዝገብሮ ዘሎ ፃዕሪ ሆስፒታል ተሰነይ ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ምዕቡል መሳርሒታት ላቦራቶሪ ፊዚዮቴራፒን ሕክምና ስንን ከም ተማልኣሉ ኣረዲዩ ካብ ክፍሊ መውለዳን ዶክተር በሽር ሮሞዳን ብጊድዩ እቲ ቀንዲ ስራሕ ጥዕና ኣደን ዕሸለ ምርጋፅ ከም ዝኾነ ብምጥቃስ ንዓበይ ዝመጽእ ዘሎ ጠለብ ደም ንምውሓስ መረዳእታ ህዝቢ ኣብ ወለንታዊ ልግሲ ደንክብ ንምባል ብዕቱብ ክስራሕ ኣዘኻኺሩ ኣብ ሆስፒታል ተሰነይ ኣብ 2023 ልዕሊ 53,000 ዜጋታት ተመላሊሶም ኣሳቲ 6,000 ድማ ደቂሶም ከም ተሓከሙ ሰነዳት ናይቲ ሆስፒታል የነጽሩ ኣብ ዞባ ዒላ በርዒድ ብቕዓት ትምህርቲ ክብ ንምባል ዕቱብ ፃዕሪ ይካየድ ከም ዘሎ ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ መምህር ሰሎሞን ንጉሰ ነሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ገሊፆም ኣብቲ ዞባ ብነፍሲ ወከፍ ምምሕዳር ከባቢ ብውሕዱ 3 ትካላት ትምህርቲ ከም ዘለዋ ብምሕባር ኣብ ሸፈነ ዝርግሕ ዝተረኸበ ዓወት ኣብ ብቕዓት ንምድጋሙ ምስ ኩሎም ናይ ስራሕ መሻርክቲ ይስራሕ ከም ዘሎ ኣነፂሮም ብዘይውህድን ሓያልን ስሉሳዊ ዝምድና ክመፅእ ዝኽእል ለውጢ ኣድማዕ ከም ዘይኮነ ዘነፀረ መምህር ሰሎሞን ብፍላይ ተራ ኣባላት ኮሚቴ ወለዲ ኣብ መስርሕ መምሃር ምስትምሃርን ንምዕባይ ከም ዝስራሕ ብምርጋፅ ከም ንመምሃራን ዝገብሮ ዘሎ ኣበርክቶም ወጊሶም ንኣገዳስነት ቤት ፈተነን ደገፍ ኮምፒውተራትን ኣብ ብቕዓት ትምህርቲ ጠቒሱ ድማ ኣብዚ ግዜ እዚ ምስ ምውዳድ ፀሓያዊ ፃዕር ብቪድዮ ዝተሰነየ ትምህርቲ ክወሃብ ጀሚሩ ምህላው ንብቕዓት ብኣሉታ ዝፀሎ ዝነበረ ሕፅረታት ከም ተቓለለ ሓቢሮም ኣብ ዞባ ዒላ በርዒድ 10 ኮማዊ መውዓሊ ህፃናት 3 ስሩዕ መውዓሊ ህፃናት 24 ናይ መባእታ 10 ናይ ማእከላይ ደረጃ 5 ድማ ናይ ካልኣይ ደረጃ ቤተ ትምህርቲ ብጠቕላላ 10,588 ተምሃሮ ዘእንግዳ 52 ትካላት ትምህርቲ ኣለዋ ኣብ ዞባ ፎሮ ብቤት ጽሕፈት ሃማመት ዝተወደበ ስፖርታዊ ትምህርታውን ባህላውን ቅነ መንስያት ብ3 መጋቢት ተዛዚሞም እቲ ብ18 ለካቲት ዝጀመረን ኣብ 23 ጋንታታት ዝተሓቆፉ 263 መንስያት ዝተሳትፎን ቅነ ግጥማት ኩዕሶ እግርን ኩዕሶ መርበብን ጉያ ከምኡውን ውድድራት ሓፈሻዊ ፍልጠትን ግጥምን ዘጠቓለለ እዩ ነይሩ ነቲ መደብ ክው ንምግባር ነበርቲኑ ዞባ ብሓፈሻ ሽማግለ ዕሩኽ መንስያት ወነንቲ ንግዳዊ ትካላትን ኣመሓደርቲ ከባብን ድማ ብፍሉይ ዕዙዝ ከም ዝነበረ ኣቦ ወንበር ኮሚቴ ናይቲ ቅነ መንእሰይ መሐመድ ዑመር ገሊፆም ኣመሓዳርኑ ዞባ ፎሮ ኣቶ ዑስማን ዓረፋ ኣብ ዘስምዖ ቃል ሕቶ መንስያት ሕቶ ሃገር ስለ ዝኾነ ብኹልንትኑ ብቑዕ መንእሰይ ናይ ምፍራይ ሓላፍነት ንሃማመተ ጥራይ ዝግደፍ ከም ዘይኮነ ብምጥቃስ ምምሕዳርኑ ዞባ በርክቶ ከም ዝገብር ኣረጋጊፆም ኣብ መወዳእታ ኣብቲ ብመልክዕ ውድድር ዝተኻየደ ንጥፈታት ንዝተዓወቱ ሽልማት ተዓዲሉ ኣዛዚ ፖሊስ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ሌተናል ኮሎኔል ጎይቶም ገብረ ጻድቕ ንቕሓት ሕጊ ንምብራኽ ገበን ንምክልኻል ዝዓለመ ጎስጓስ ኣብ ምምሕዳራት ከባቢ ዓሱቤ ሸኻይቶን ብሌንኮማን ንዞባ ዓሰብ ኣካይዶም
ሌተናንት ኮሎኔል ጎይቶም ኣብ መግለጺኡ ባህርያት ገበናትን በደላትን ዝኸትልዎ ማሕበራውን ቁጠባውን ሓስያ ከምኡውን ጉኑናት ተርእዮታት ገበናትን በደላትን ኣብቲ ዞባ ብምብራህ ኣብ ምክልኻሉ ተራ ሕብረተሰብ ክዓዝዝ ፀዊዑ ሕጊ ቀያድን ኩሉ ብማዕረ ከተግብሮ ዝግባእን ምዃኑ ጠቒሱ ድማ ሕጊ ዘይምፍላጥ ካብ ተሓታትና ስለ ዘድሕን ገበን ዝፂኑን ዝከላኸሉን ቆልዑን መንእስያትን ምህናፅ ስድራ ቤታት ኣብ ምኹስኳስ ደቀን ዕቱባት ክኾና ተላብዩ ሰላም ርጋትን ዝወሓስ ብንቑሕን ተሳትፎ ህዝቢ ምዃኑ ብምሕባርካ ኣብ ኩሉ ከባቢታት ካብ ህዝቢ ዝቆመ ኮማዊ ፖሊስ ኣብ ዝመራይ ዝንፃወቶ ዘሎ ተራ ሞጊሱ ወኪል ኣመሓዳሪ ከተማ ዓሰብ ኣቶ ብርሃነ ኪዳነ ብወገኑ ፖሊስ ምስ ህዝቢ ዝገብሮ ርክባት ኣብ ምክልኻል ገበናት ዘለዎ እጃም ቀሊል ስለ ዘይኮነ ብዝለዓለ ክድፋኣሉ ኣዘኻኺሩ ዝኸበርኩም ተዓዘብቲ ቀፂሉ ዝቐርብ ዜናታት ወፃኢ ክኸውን ምክትታልኩም ክትቀፅሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናውጥለይ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዜና ወፃኢ ትማሊ 9 መጋቢት ኣብ ብርክት ዝበላ ሃገራት ኤውሮጳ ነቲ እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ ኣልማ ምድብዳብ ዝቃወም ሰፊሕ ሰላማዊ ሰልፍታት ተኻይዱ بمسرت حبريتها معكنا زينا بريطانيا إيطاليا فرنسا زركبن هاجرات أوروبا أشعة سلفينياتات نتدبدب بمقوام بقولتف دو كبل تصويعهم محبر سبع عالم تدبدب كقارت قبل على إسرائيل صاد خجبر يتوم سلفينياتات بتوساخ تمحصينهم أتي كاور حتى تخلتشن عسران سلستن زغط زلو دبدب دو كبل زغرب تصويعات نحيل قاي متصنتلو إسرائيل جنا تقصلو كم زلا تصابات يتوسم ودوم حبرات هاجرات نزل دبدب كم مخنان حلف وزاجي تابع لإسرائيل زوسر سجون تكم زي اللي زوكاس بتدبدب زوجحو كل عسبيت زركبهم أساس راسن حدين شح سبات كم تقتلوا تصابات يحبرون وتادر وعاما دمد فات سرح زلا إيران بوشتا وعاما زما عبلتن توسخت استرغا سبال بونفرتي نام صارع مكل خلات سنبيرام زن نفرتي أغدي من أب إيران كاب زما عبلات مسلسلتي نفرتي زحشة بقعت كم زهلوان أزستي حلوة صورة إيران قريزهم إتن زمناوين سبال بونفرتي بقطتا باقل قلت كم توافرة إتوم أزستي بتوسخي حبيرهم إيران وتادر وعاما مدنفع بحافشة سقات قداموين حالتات ممكادما بفلاي زتراغغ وتهدراوي نوات كتما عبل كم صنحت صابات يردوم كما كان لايت وتهدراو غسغاس اقديما لعل فتنه دمص يزون چف ميسايلات اب عدقا كم زصنبرت اتوم صابات بتوشاخ يحبروم زي قرعي بوليسات هاجرات معراب بحفشانه امريكا دما بفلاي طنقي ممعبالن مفراين اصوار يخون كم زلو ناي قربات عزبتي يገልጾም أبسفيح كفالات حورات إمارات عرب تخصيتو زولو علغلغن هبابو لاو معبلن محبر قطبات صيقمات كم زختلة تقليجهم بسنك تفترة حرقة بتحت غير صعنوات كم زوردة كجلسن كله بتشعة مقابيت بركت زبالة براراتات كم تسنغلة سمزي إمارات حبيرهم بتحمق كنتات آير كتما دوبي حلف كالك كبايتات كم تهاسي تفليتهم من قصة حورات إمارات عرب كل مرياو كساراتات مقتا نايمة انقطاع أواج أم حلالي فلهم أبتي كبابي تفتير زلو حما كونتات آير نزس حالس زي كغتل كم زغل كيلاتات مترولوجي يومتهم بريطانيا قدمي 250 عامتات كاب غانا تزميتو أبابية مذكرات صنحت وساق قرصتات كتملس وسينا بريطانيا بكلت أبابية مذكر زنبر عصرتو شوعة قرصتات أبز حلفة ورحطري نابعدو كم زملسة زذكر كوينو حجون كابو زي وحر قرصتات كتسعب مخانا تفريط الله من قصدقانا زترف قرصتات مملاح ساعتاتو كم زحيل قليل الله لعلي كلتا 230 زتفلاليا قرصتات غانا اب كبحتات ابيت مذكر بريطانيا كم زلو صابا زردو زبزح قرصتات اغور افريقيا بوان مغزاتي تزميتو نابابيت مذكر غزات زنبر هاجرات كم زغعزه يفلاط زيناتان نمزا مارسا زينا كدقملكم شمونت مقابيت هاقراو معالتي دقان شو بدرجة زوبا سيمناو كيح بحري بخلز بلا معرف تزكيا
ሆስፒታል ተሰኔ ዘመናዊ መሳርሒታት ፊዚዮቴራፒ ብምዕጣቕ ዝተመልአ ኣገልግሎት ይህብ ኣሎ። ኣብ ንኡ ዞባ ፈሮ ስፖርታዊ ትምህርታውን ባህላውን ቅነ መንስያን ተዛዚሙ። ኣብ ዜናታት ወጻኢ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዶ ንዘላ ደብዳብ ዝቃወም ሰላማዊ ሰልፍታት ኣብ ኤውሮጳ ተኻይዱ። ኢራን ብውሽጣዊ ዓቕማ ዘማዕበለተን ተወሰኽቲ ዘመናውያን ሰብ ኣልቦ ነፈርቲ ናብ መሳርዕ ምክልኻላ ጸንቢራ። ኣብ ሰፊሕ ክፋላት ክቡራት ኢማራት ዓረብ ሓደጋ ዕልቕልቕን ህቦብላዊ ማዕበልን ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎም ምሽት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ይፍጸም። ስለምክታልኩም ኣዝየ የመስግን። ውድድር ታሪኻዊ ፍልጠት ቡያ ስዒባት ቅርብያ ቦገን ይግልም። ሰላም